مٽياري ۾ جي ڊي اي اڳواڻ علامه سيد جواد شاهه حسيني پاڪستان پيپلز پارٽي ۾ شموليت جو اعلان ڪري ڇڏيو. مٽياري ۾ جي ڊي اي اڳواڻ علامه سيد جواد شاهه حسيني پنهنجي ڀائٽين، همدردن، دوستن سميت پاڪستان پيپلز پارٽي ضلع مٽياري جي صدر سيد پير امير علي شاهه هاشمي ۽ پي پي اڳواڻ سيد جاني شاهه حسيني جي موجودگي ۾ جي ڊي اي کي الوداع ڪري پاڪستان پيپلز پارٽي ۾ شموليت اختيار ڪئي. ان موقعي تي علامه سيد جواد شاهه حسيني چيو ته پاڪستان پيپلز پارٽي جي قيادت تي مڪمل اعتماد جو اظهار ڪندي باقاعده طور پاڪستان پيپلز پارٽي ۾ شموليت اختيار ڪريان ٿو. تقريب ۾ پاڪستان پيپلز پارٽي اڳواڻ سيد جاني شاهه، پي پي اڳواڻ سيد پير علي ارتضيٰ شاهه هاشمي، سيد غلام مصطفيٰ شاهه حسيني، عزت علي براهواڻي، محمد يوسف ڇٽو سميت ٻين پارٽي اڳواڻن ۽ ڪارڪنن پڻ وڏي انگ ۾ شرڪت ڪئي. تقريب ۾ شريڪ پي پي اڳواڻن سيد جواد شاهه حسيني جو پي پي ۾ شموليت کي خوش آئنده قرار ڏيندي چيو ته سندس شموليت سان ضلعي ۾ پيپلز پارٽي وڌيڪ مضبوط ٿيندي.